السلام علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا یا نور اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ ہر چیز بݨائی ہر چیز بݨائی رب حضور دی خاطر۔ تے اے جہان سارا حضور دا ہے۔ ہر ڳلی کوچے نگر نگر، ہر جا پاک نعرہ حضور دا ہے۔ او جئیں منہ دی قسم رب چیندے، تے او منہ پیارا حضور دا ہے۔ ساکوں کہیں دے اشفاق کوئی لوڑ نہیں، بس ہک سہارا حضور دا ہے۔ اوئے ساکوں کہیں دی اشفاق کوئی لوڑ نہیں، بس ہک سہارا حضور دا ہے۔ کون آہدے بخشش ساݙی، کون آہدے بخشش ساݙی اعمال تے مکݨی ہے، اعمال تے نہیں مکݨی، لجپال تے مکݨی ہے۔ کون آہدے بخشش ساݙی، کون آہدے بخشش ساݙی اعمال تے مکݨی ہے، اعمال تے نہیں مکݨی، لجپال تے مکݨی ہے۔ قبر دے وچ، حشر دے وچ، حشر دے وچ۔ او جیڑھا علم دا ماݨ کر ڳئے، ابلیس نمازی ہر ڳئے۔ او جیڑھا علم دا ماݨ کر ڳئے، ابلیس نمازی ہر ڳئے۔ او جیڑھا مل حضور دا تر ڳئے، بدکار توڑے ہا تر ڳئے۔ او جیڑھا مل حضور دا تر ڳئے، بدکار توڑے ہا تر ڳئے۔ لجپال نبی سئیں دے، او لجپال نبی سئیں دے، بس بھال تے مکݨی ہے۔ لجپال نبی سئیں دے، بس بھال تے مکݨی ہے۔ اعمال تے نہیں مکݨی، لڄپال تے مکݨی ہے۔ بڑا عقیدے دا کلام دا ہے، ذرا توجہ کریسو ذرا، تاکہ میکوں ݙسݨا نہ پووے، تساں آپ ہی توجہ کریسو، تہاکوں سمجھ آندا ہووے جو شاعر نے اتنی محنت نال لکھے اور عقیدے دے اتے جملہ لکھے، عقیدے اتے پورا کلام لکھے۔ توجہ کریسو، کوݨ آہدائے بخشش ساݙے اعمال تے مکݨی ہے، اعمال تے نہیں مکݨی، لڄپال تے مکݨی ہے۔ اوئے سٹ سارے بغض بخیلا، ول ملݨا نہیں کوئی حویلا۔ اوئے سٹ سارے بغض بخیلا، ول ملݨا نہیں کوئی ویلا۔ حب داری دا کر حیلہ، تھی چا پنج تن پاک وسیلہ۔ اوئے حب داری دا کر حیلہ، تھی چا پنج تن پاک وسیلہ۔ ڳل جنت دی آخر۔ بڑا توجہ، توجہ والا اشعار ہے، توجہ کریسو ذرا، دعا لیسو۔ ڳل جنت دی آخر سئیں دی آل تے مکݨی ہے۔ ڳل جنت دی آخر سئیں دی آل تے مکݨی ہے۔ اعمال تے نہیں مکݨی، لڄپال تے مکݨی ہے۔ کوݨ آہدائے بخشش ساݙے اعمال تے مکݨی ہے، اعمال تے نہیں مکݨی، لڄپال تے مکݨی ہے۔ قبر دے وچ، حشر دے وچ، حشر دے وچ ہر رتبے توں ہر رتبے توں ہر شان کولوں ودھ پاک نبی دا شان ویندے۔ او کوئی مومن سݨ کے ٹھردا ہے، ہووے مشرک تھی حیران ویندے۔ تھیوے منکر نور نبی دا کوئی، اوئے تھیوے منکر نور نبی دا کوئی، تے اوکوں ݙیکھو بݨ شیطان ویندے۔ اوئے بس سمت ذکر حضور دا سݨ، ساݙا تازہ تھی ایمان ویندے۔ اوئے بس سمت ذکر حضور دا سݨ، ساݙا تازہ تھی ایمان ویندے۔ تے حضرت جابر جو لیلا کوہ چھوڑیا، تہاکوں سمجھ نہ آوے آسی، تساں سبحان اللہ آکھسو۔ سوہݨے نبی پاک دے معجزات مبارک ہن، ساݙے بھائی قاری صاحب ٻیٹھن، اللہ زندگی وچ برکت پاوے۔ سوہݨے نبی پاک دے میلاد دا صدقہ، سوہݨے نبی پاک دی عزت دا صدقہ، آمین آکھسو چا۔ توجہ کریسو، سوہݨے نبی پاک دے معجزات ہن جنہیں۔ حضرت جابر جو لیلا اپݨے غلام کوں ہر کوئی سݙ سڳدا ہے، اپݨے غلام کوں ہر کوئی سݙ سڳدا ہے۔ پر درختاں کوں سݙاوݨا ٻئی ڳالھ اے۔ ہک پیالہ اشفاق کھیر دا ہا، 70 صحابہ کوں رڄاوݨا ٻئی ڳالھ اے۔ ہک پیالہ اشفاق کھیر دا، 70 صحابہ کوں رڄاوݨا ٻئی ڳالھ اے۔ بڑا خوبصورت کلام ہے، سوہݨے نبی پاک دی شان۔ لڳے نعرے ہن ہر جا رب، لڳے نعرے ہن ہر جا رب دا یار آ ڳیا۔ اوئے لڳے نعرے ہن چودھار تے رب دا یار آ ڳئے۔ سوہݨا سئیں من ٹھار آ ڳئے، مٹھا سئیں من ٹھار آ ڳئے۔ اوئے لڳے نعرے ہن چودھار تے رب دا یار آ ڳئے۔ اوئے لڳے نعرے ہن چودھار تے رب دا یار آ ڳئے۔ سوہݨا سئیں من ٹھار آ ڳئے، مٹھا سئیں من ٹھار آ ڳئے۔ اوئے آیا روندیاں کوں رہاوݨ، اوئے آیا روندیاں کوں رہاوݨ، رنگ اڄڑیاں کوں سئیں لاوݨ۔ اوئے ݙکھ غم توں سب کوں بچاوݨ سئیں غمخوار آ ڳئے۔ اوئے ݙکھ غم توں سب کوں بچاوݨ سئیں غمخوار آ ڳئے۔ سوہݨا سئیں من ٹھار آ ڳئے، مٹھا سئیں من ٹھار آ ڳئے۔ تے جیندا جیندا دل خوش تھیندا پیا ہووے، سوہݨے نبی پاک دی شان سݨ کے ذرا توجہ کریسن ذرا۔ اوئے لڳے نعرے ہن چودھار تے رب دا یار آ ڳئے۔ سوہݨا سئیں من ٹھار آ ڳئے، مٹھا سئیں من ٹھار آ ڳئے، مٹھا سئیں من ٹھار آ ڳئے۔ او اے کائنات بݨائی رب حضور دی خاطر، تے ہر شے تے راج حضور دا ہے۔ سارے نبیاں وچوں جو وکھرا تھیا، او پاک معراج حضور دا ہے۔ او جیڑھا پاک آقا شفاعت کریسی، تے او نورانی تاج حضور دا ہے۔ ہر منزل تے اشفاق ݙیکھ گھنی، ہوسی ہر بندہ محتاج حضور دا ہے۔ اوئے ہر منزل تے اشفاق ݙیکھ گھنی، ہوسی ہر بندہ محتاج حضور ٹوردا ہے۔ تے جیکوں نبی دا شان نظردا نہیں۔ میں جملہ پڑھدا پیاں، سمجھسو آپ میں کیا پڑھدا پیاں، شاعر نے کیا لکھے۔ او جیکوں نبی دا شان نظردا نہیں، تے اوندی عقل دے اڳوں کندھ اے۔ جیڑھا ادب نبی دا ڄاݨدا ہے، او انسان غیرت مند اے۔ او عزت ہوں کوں ملسی قبر حشر دے وچ، تے جو شریعت نبی دا پابند اے۔ سوہݨے رب کوں اشفاق اوہو پیارا ہے، جو میݙے آقا کوں پسند ہے۔ اوئے سوہݨے رب کوں اشفاق اوہو پیارا ہے، جو میݙے آقا کوں پسند ہے۔ بڑا خوبصورت کلام، سوہݨے نبی پاک دی شان۔ توجہ کریسو، شاعر نے لکھݨ دا منظر، لکھݨ دا حق ادا کر ݙتے، ذرا توجہ کرنی ہے جناب۔ اچیاں شاناں، اوئے اچیاں شاناں، ساݙے پاک حضور دیاں، ریساں کون کرے اللہ دے نور دیاں۔ اوئے اچیاں شاناں، اوئے اچیاں شاناں، ساݙے پاک حضور دیاں، ریساں کون کرے اللہ دے نور دیاں۔ بڑا خوبصورت اشعار۔ شان جیندا اعلیٰ ہے، مقام بلند بالا ہے، مقام بلند بالا ہے۔ اوئے ڳلاں ݙسدا اے، اوئے ڳلاں ݙسدا اے، عرش برین توں دور دیاں، ریساں کون کرے اللہ دے نور دیاں۔ اوئے اچیاں شاناں، اوئے اچیاں شاناں، ساݙے پاک حضور دیاں، ریساں کون کرے اللہ دے نور دیاں۔ مبارکباد ݙیندے پئے چاچا جی کوں جنہاں میلاد سجائے، تے ذرا توجہ کریسو، جیڑھا تھیندا دل ہے ذکر نبی دے نال۔ او تھیندا دل ہے ذکر نبی دے نال، آباد مبارک ہووے۔ اوئے راہ حق دے ہے اولاد جے کر، اولاد مبارک ہووے۔ جے رزق حلال، او جے رزق حلال ول جائیداد مبارک ہووے، او اکرام حضور دا جشن منائے، میلاد مبارک ہووے۔ او اکرام حضور دا جشن منائے، میلاد مبارک ہووے۔